السلام علیکم، کیا حال ہے جی؟ خیریت ہے؟ سر، باہو جی، 12 لیٹر بائی دیو نا۔ جی؟ یہ اوپن باہاں۔ اسے تو اوپن۔ اوپن باہاں؟ ہاں۔ اچھا جی، اس ٹائم اساں موجود ہاں جی چکسواری پٹرول پمپ پر۔ میں چلو فیول پائی لاں۔ ہور سر، کاروبار ٹھیک چلی رہیا ہے جی سر؟ موسم ٹھیک ہے؟ میں ہاں۔ جی ہاں، الحمدللہ۔ کیا بات ہے۔ کس جگہ سنے گھر جی؟ ساڑے گھر سماہنی سائیڈ۔ سماہنی دی سائیڈ؟ جی، جی۔ ٹھیک ہو گیا۔ ٹائم موجود ہاں جی میرپور باقی پار سامنے جیہڑا نا ہاسپٹل ہے، ادھر جیہڑا سو تکی سکنے کہ اج بزی بازار ہے ماشاءاللہ۔ یہ ہے جی مین میرپور، اس ٹائم میرپور اندر موجود ہاں جی۔ باقی السلام علیکم، کیا حال ہے جی خان صاحب؟ ٹھیک ٹھاک۔ ادھر خان صاحب آپ نے کیا کیا لگایا ہوا ہے؟ بادام ہے، کاجو، پستہ۔ اچھا۔ ہاں جی، مکس میوہ۔ اس کا کیا ریٹ ہے جی؟ یہ 250۔ انجیر کلو؟ 1000 روپے۔ 1000 روپے کلو۔ ٹھیک ہو گیا جی۔ 250 روپے پاؤ یا کیا کتنا؟ 250 روپے پاؤ۔ اچھا، 250 روپے پاؤ ہے جی۔ اچھا جی، باقی خشک میوے سے لبھی، اساں پتہ کہ سردی نا سیزن ہے جی۔ ہن عوام جیہڑا کنی ہے وغیرہ، باقی آئی گئے انہاں کول خشک میوے۔ اس ٹائم موجود ہاں جی میرپور۔ باقی جلے اگے اساں دسنے آں جی خوبصورت بازار، باقی ہوٹل ہے جی، وطن ہوٹل اینڈ ریسٹورنٹ۔ باقی کھان پین سے لبھی اسی۔ اس ٹائم اساں موجود ہاں جی میرپور نانگے اندر موجود ہاں جی۔ یوٹیوب فیملی، اس ٹائم موجود ہاں جی میرپور نانگے نے اندر۔ باقی تساں دسنے جی نانگے جناب میرپور بازار نی رونق۔ باقی جناب موسم کافی خوبصورت ہے، مٹھی مٹھی دھوپ ہے، ٹھنڈی ٹھنڈی ہوا چلی رہی ہے۔ باقی جناب تساں ویڈیو کی انجوائے کرو، تساں دسنے جی۔ کشمیر وچ جانی، چل چلیے کشمیر، چل چلیے کشمیر وچ جانی، چل چلیے کشمیر۔ سوہنی وادی اے، شہزادی اے، سوہنی وادی اے، شہزادی اے، ہک رلی بنا تصویر اے۔ چل چلیے کشمیر وچ جانی، چل چلیے کشمیر، چل چلیے کشمیر وچ جانی، چل چلیے کشمیر۔ یار ہووے چکوالی وے سوہنا، یار ہووے چکوالی، یار ہووے چکوالی وے سوہنا، یار ہووے چکوالی، جیڑا پیار کرے، اعتبار کرے، جیڑا پیار کرے، اعتبار کرے، میرے نال چلے میانوالی۔ یار ہووے چکوالی وے سوہنا، یار ہووے چکوالی، یار ہووے چکوالی وے سوہنا، یار ہووے چکوالی۔ وسدے ڈھول کراچی وے ساڈا، وسدے ڈھول کراچی، وسدے ڈھول کراچی وے ساڈا، وسدے ڈھول کراچی۔ غمخوار ہسے، دلدار ہسے، غمخوار ہسے، دلدار ہسے، وے ہووس لمبی حیاتی۔ وسدے ڈھول کراچی وے ساڈا، وسدے۔